السلام علیکم۔ اے آسمو بلوچ ریکارڈ ایں، آئی ءَ دیم داتا۔ ایشی توکا اقرار کنگا ایں، ورچی کہ شرط و شرائط بوتگاں، ہما کوائف بوتگاں، آئی ءَ تسلیم کتگاں۔ ایش علماء کرام سرپد باں، یعنی تجدید ایمان، تجدید نکاح یا درو دیوان توکا بوتگاں اور آیانی سرا عمل درآمد بوتا۔ اللہ تعالی آئی ءَ را جزائے خیر بداں۔ اے شمئے درسین علماء کرام اللہ تعالی جزائے خیر بداں، خصوصاً مولانا عزیر صاحب کہ اے مسئلہ توکا بہر زرتگا و آئی ءَ شروع ءَ پیش رفت کتگا، اللہ تعالی آئی ءَ جزائے خیر بداں۔ مولانا احمد شاہ صاحب ءَ بھی اے مسئلہ توکا بازیں وشیں بہرے زرتگا، اللہ تعالی آئی ءَ را ہم جزائے خیر بداں۔ اور رب العالمین مارا شمارا درسیناں دین عالی خدمت توفیق بداں۔ نو اے مسئلہ ہمدا چہ ختم بہ بی، آئی ءَ ما شما دلبڈی ءَ بکناں، حوصلہ افزائی ءَ بکناں۔ و کجام سنگتے اگر دوبارہ اے وڑیں آئی ءَ و ہمے توار ءَ سوت ءَ شنگ بکن، گڑا آئی ءَ را ما تنبیہ بکناں، آئی ءَ را سرپدی بدیاں کہ اے مسئلہ نو ختم بوتا، آئی ءِ واستہ دعا کنیں و آئی ءَ را دلبڈی بدیاں۔ والسلام۔ السلام علیکم کل راج۔ مرچیگیں روچ 15 اگست 2021، ما عاصم بلوچ۔ چوش کہ چیزے روچے منی یک سوتے سوشل میڈیا شنگ بوتگ۔ من پہ نزانتکاری سوت گوشتگ۔ و چوش کہ کجا مسلمانی دل آزاری بوتگ، من چہ آئی چہ پہلی لوٹیں۔ و مرچی کیچا علماء کرامانی دیوانا واجہ مولانا الیاس صاحب و واجہ مفتی شامیر صاحب سربراہی ءَ و واجہانی رہشونی ءَ چہ ما اللہ ءِ کرا توبہ و استغفار کتگ و اسلام ءِ شرط و شرائط قبول کتگاں و ما شمئے کل راج ءِ سر سلامتی ءَ لوٹیں، شمئے منتواریں، خوشحال بات ئے۔